جی دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج میں فیر موجود ہاں سملوٹھا نے مقام پر۔ اتھا پتہ لگا سی کہ اتھا جیہڑا سملوٹھے نا سکول ہے، ہائی سکول، او وی پانیاں نی نذر ہوئی چکیا، اس نے اندر پانی آئی چکیا ہے۔ تے پچھے اے سکول ہے، اے ہائی سکول ہے، گورنمنٹ بوائز ہائی سکول سملوٹھا، جیہڑا اس ویلے پانیاں نی نذر ہے۔ او اپر اس نا تختی لگی ہے جتھا لکھیا ہے گورنمنٹ ہائی سکول سملوٹھا۔ باقی اے نیچے اس نے کمرے تے برانڈا ہے، اس نے اس ویلے تالا ہی لگا ہوا ہے۔ اتھا آفس ہونا سی ہے ہیڈ ماسٹر ہونا، تے باقی اس نے اوپر جیہڑا ہونا سی او کلاساں سن نویں 10ویں نیاں، تے اس نے نال آفس نال لگا ہونا سی ہے، سٹاف روم ہونا سی ہے۔ تے مون سون نا سیزن ہے، بارشاں نا سیزن ہے، اس ویلے بارشاں کھلیاں ہوئی رہیاں ہیں، تے جس نی وجہ سوں جیہڑا منگلا ڈیم پانیاں بھرن گیا۔ تے منگلا ڈیم وچ اس ویلے پانی فل بھرن گیا، انہاں وی پانی کھولیا ہویا ہے تاکہ اس نے بند جیہڑے او ترٹی نہ جان۔ تے ہن اس ویلے علاقے چ پھری رہیا، جس نی وجہ سوں کافی جیہڑا ہے نا پانی تیزی نال اوپر آئی رہیا اور مکان وغیرہ، سکول، مسجداں جیہڑا ہے اس نیاں نذر ہوئی رہیاں، جیہڑیاں کافی آبادی سن، دور علاقے سن۔ اس سکولے نال پچھے جیہڑا اس نال بند بندھا گیا سی ہے، تاکہ سکول اس ویلے جیہڑا ڈیمیج نہ ہویا۔ باقی اس بعد ہی بند سوں جیہڑا اس طرح پانی سا اندر داخل ہویا سی ہے پچھلے کوئی 3، 4 سال پہلوں۔ تے فیر اس تو بعد اتھا ایک نئی بلڈنگ بنتی سی، او جیہڑی اوپر اساں بعد ہی دساں۔ اے اس تو پہلوں بند بدھا سی ہے، بعد ہی فیر سکول بنی گیا سی ہے۔ او باقی تساں اندر جساں پانی وغیرہ جیہڑا اس ویلے سکولاں نے اندر داخل ہے، اے اس نا آتا ہے۔ تقریباً اس ویلے جو پانی ہے او گوڈیاں تکر ہے۔ باقی اس نا اے مین گیٹ ہے جتھوں اندر او داخل ہونے سن۔ باقی اور اتھا پینٹنگ وغیرہ ہوئی وی سی ہے، ایک بابے قائد اعظم ہوراں نی پکچر ہے، اتھا کچھ لکھی وی ہے، شعر وغیرہ۔ اگے کشمیر تے پاکستان نا جھنڈا بنتا ہوا ہے، تے وچ لکھیا ہے "کشمیر بنے گا پاکستان"۔ باقی اوپر او بورڈ ہے۔ تے باقی جلنے آں تساں کی اس نا جیہڑا باقی سکولے نا حصہ ہے، اس نا وزٹ وی کرانے آں۔ اساں بنوں آئی گئے آں اپر، نیچے اساں پانی نظر اچھنا پیا۔ باقی اے اپنی بلڈنگ ہے، اس احاطے جیہڑا ہے نا، او پانی گھٹ ہی اچھنا ہے، اتھا پانی کون پہنچنا ہے۔ اے جیہڑا حصہ ہے، اے پرائمری حصہ سی ہے۔ تے باقی تساں کی ادھر جیہڑا ہے بلڈنگ نظر اچھنی، اتھا مڈل حصہ سی ہے۔ تے باقی او پار بلڈنگ ہے، اتھا ہائی حصہ اچھنا سی، دفتر وغیرہ ہے۔ اس نے بیک سائیڈ پہ جیہڑا ہے او ہے ڈیم، جتھوں اے گزری تے ادھر اچھنا ہے، سکولے نے اندر پانی اچھنا ہے۔ اس نے پچھے بند بدھا ہے، اساں اگے بہی رہے ہیں۔ تے باقی اگے جلنے آں، اساں کی دسنے آں نیا سکول، جیہڑی نئی بلڈنگ بنتی ہے، جیہڑی پانیاں سوں باہر ہے۔ اساں نئی بلڈنگ چ آئی گئے آں، اساں بیک سائیڈ پر نظر اچھنی ہوسی ہے نئی بلڈنگ۔ اے دو منزلہ بلڈنگ ہے۔ تے اسی پوری جیہڑی ہے نا سکول نے جماعتاں اتھا سمائی سکنیاں ہیں۔ اے نئی بلڈنگ بنتی ہے، بہت ہی خوبصورت بنتی ہے۔ اپر لکھیا ہے گورنمنٹ بوائز ہائی سکول سملوٹھا۔ باقی اے اس نا صحن ہے، جسی پودے شودے کوئی لائے نے چھاواں مانیاں۔ کہ بچے اگر گرمیاں نے سیزن وچ بجلی اتھا گھٹ ہی ہونی ہے، تے اگر بجلی لگی جائے اتھا بچے شچے بہی جانے انہاں نے چھاواں۔ ہور وی شجرکاری چلی رہی ہے سکولے وچ، کیونکہ اس ویلے سیزن وی ہے شجرکاری نا، کوئی بوٹے لگے، ہور باقی اگے او بوٹے لگے۔ اس ویلے تھوڑا ساون نا موسم ہے نا، تے بارشاں ہونیاں ہیاں تے گھاہ اس ویلے ہوئی جانا، انہیں کٹو، اے کوئی کٹیا ہے نے گھاہ، تے گھاہ دوبارہ ہوئی جانا ہے۔ باقی ویڈیو اتنی سی ہے، سو ہن کنساں اجازت ہی۔ تے باقی اے سکولے پر ویڈیو سی ہے جیہڑی او منگلا ڈیم نے اندر جا سکول ہے، اس پر سی ہے ویڈیو۔ ہن کنساں اجازت، خدا حافظ۔